سلام كمل لكم كبرات تخاتلتي نايدم زحلنا channel نلومي حيزلكم قريبا زلكم مدب نيوتكم زلوت كوينو لو حسب نمنتاي كم زنعقن مفتوحن زدهبي كسام وداتا مساي كتصنحو اناتمنخو سناي مكتتال اسكي كم مجمري كوننا قال حتوك حتى كامو نابت مدب قصل لو هنتكا كم فرحن دخامن تقوتيرو بسبات زي تصبخايو نعقد أقاتي مكادو يفلت ملسخا أول دحر كوينو بينخا كم زيكونكا كقلس الكافتو لو هنتكا سنفنا ويدخام زيكونس عرسخا ناي مقودة عرب سلت كم زلكا زريو لو هنت أما حبراو هيوتن امنتن كابتم زدقفو بهاريات ودسب حدا كوان تخونا بركت زبالو سبات جن بجيجا كترجموه يخليهم اتي حزي أنا زنجركا نمتاي لو هكوينكا زبل زيكونس نزي بحريكا تتقيمم كتقعوخا نزدولي سبات كمي جيركا عرسخات كلاخل زبليو ازي مالت لوه كوينكا حيالن تنكران سب كتكون تخليها كورات خطاتلتي ابزينا يلوم مدب لوه سب نمنتاي ينعا قبل كلهو كتحزلي وي كتردو لي زدل نجر نتحلوه كله لوه زخونه سب ينعا مالت يكونن الحبرة سبنا بزحات لوه النت زفلتو أزيوم زخبرو تنكراتاتن تفلتن سبات كم زلو ودعو حقيو استحزن ما اتوم مبقستات ويكعا لو حسب كنا عقلهم زخلو مخنياتات كقلز اتقداماي كونتات تعبابيا نايتين عاقي سبيو لو هنت كم عشنتن وردتن انا تمهارة زعابي سب دحر نلو هنت زلو الرآيا أزيو زتزابع يزخون حدث عن عمره لك كم زي تصحافة صعدا ورقات كوينو ذهب كايو زغبلي إذا عن نسب كحل انتلو وي برهره سبات انت حجز نسخدعا لب زي ولو زي تربح عندي خايلهم ولدو كتصرفون كدهلون انتلو او عمره زغرصة نجر لو هنت كم عشنت سلازغونه اتهم صدرقو بغتان بتزوارين عب لو هنت زلو الرأيا كغير يقبروه سلازي ازم ولدي نتهزان كابتي صبو سنة مقوارو يفناقلو وطرح زي كونس نخالوت لو واحد سبات زلو أرآياون زتزابعك خون يقبرو بزاقات أمزي نولدي كم حلالفو زدل ملأختن تحلوه دقهم صبو زخنا مورالاو سنة مقوار أهنيتكم كتعبيوهم إلابو سنة مقوار انتهاليوهم بوانا النت نعاخم سلعالي ربح اللوو كابز غطسيلو دما هزانات تركب تعدي كم مخانمتن صباح نقو نحبرة سوم بلوهنتن بقنعنان زقلقل زي قطات نكخونو اتحاتاتكم قده قليل كم زي كونه رتكنزوب لكم اتخالعي مبقس دما قوي الردادقا لوهنتي قال سبات لوهنت كم عام من أسقيرم كوسر ويخوليهم نسخا بنصوح اللينغا رهريخا سبات كيت قد إلكا نقرات شيل الكتب الانتلخا نساتهم دما إزس دخوم سلازخونا ينبر عقم انتزهلوس سوقاي مبلن زبل أرآيا كعوزي خوليهم قال يوم سواد دما لوهنت كم عشنت يترقموه أحبرة سبنا كل جزاء زرب حدا بها هلالو مسو دما عشايا كيولخاس لوهي ولخا زبليو إذا مالت سبات أو كرميخا فليتم كم سليلهم نجزيو سنو من داس حاقو لوهي ولخا كاوم زور مسبل كاجن إزس عشايا يولخا اتسال ساي مبقسي لو هنت كم تحوت عرس امنت تغيرو سلازو السدي حساباتكا برقاتن بتعقستن كتقرب انتلخا قال مستوعلت سبات كنودن كموقسن انتلو اتهم موزعتهم سبات جن كم ملكت فرحن او جزاء رسخا كم زيت التعمامنن غيرهم يوصدوه اتي رابعي مبقسي دما نسبات كتحقوس مدلاي ازي كبل انتلخو نسبات كتوغيهم ويدما كتحزنهم ألكا مالتي زي كونس نعرسخا قوديخان أو حدا قاودي كان نسبات كتحقوس مسعر نعغت راح زي كونس كالي نقرون كتوسخ تخيليها سلازي أو كندي نسبات كتحقوس مسعر مجمريا نقزار اسخا حقوسكن اسك حزد ما لو حسب كبراتون محلاون نخين نعاقن توم كندي مفتحتات كزرزرية اتناي مجمريا مفتحي عرسخا مخباري أغديمكا نوعلخا واقا خانتزي غميتكا
ሰባት ንዖም ብዙምቹ መንገዲ ባዕሎም ዋጋ ከውጽልካዮም ዓርስኻ ዘይኽበርካ ማንም ከኽብረካ ኣይትጸበ እስኪ ኣብ ከባቢና ዝዕዘቦ ነገር ክካፍለካ ንስኻ ኣስቤዛ ክትገዝእ ናብ ዕዳጋ ኸይድካ ንበልሞ ንኽልተ ነጋዶ ዋጋ ራንሺ ክንደይልካ ጠየቅካዮም እቲ ሓደ ዝቐነሰ ዋጋ ንጊርካ እቲ ካልኣይ ድማ ዋጋ ኣኽቢርልካ ሽዑ ብቐጥታ ኣብ ርእስኻ ዝመጸልካ ሓሳብ እቲ ዋግኡ ቀኒሱ ዘሎ ኣራንሺ ጽሬት ዘይብሉን ሕማቕን ምዃኑ እዩ እስኪ ሕዚ ድማ ሓደ እዋን ዘጋጠመኒ ተጓንፎ ክነግረካ እዋኑ ዱር ኣውዳመ ስለ ዝነበረ ደርሆ ክገዝእ ኢለ ናብ ዕዳጋ ይኸደልካ ኣብቲ ዕዳጋ ሓደ ወዲ ወደል ደርሆ ገዚኡ ኣብ ሓደ ፀግዒ ሰብ ክጽበ ኮፍ ይብል እሞ ኣነ ድማ ናብኡ ጽግዕ ኢለ ዕዳጋ ከመይ ኢሎ እዚ ደርሆ ክንደይ ገዚእኻዮ እንትብሎ ኣነ ደኣ 500 እየ ገዚኦ ይብለኒ ኣነ ድማ እቲ ደርሆ ገዚፍ ስለ ዝነበረ ጽቡቕ ረኺብካዮ ዕድለኛ ኢኻ እንትብሎ ንሱ ግን ዘይተጸበኽዎ መልሲ መሊሱለይ እንታይ ዕድል ክህልወኒ ካልኦት እኮ ናይ 1,000 ቅርሺ ደርሆ እዮም ገዚኦም ኢሉኒ ዋላ እኳ እቲ ደርሆ ገዚፍ እንተነበረ ዋግኡ ብምንኣሱ ግን ከም ንእሽተይን ዘይረብሕን መሲሉ ተራእይዎ ኣብ ከባቢኻ ዘለው ሓደ ሰባት ብ1,500 ቅርሺ ዝገዝእዎ ንብረት ዋግኡ ክንደይ እንተይልካዮም 2,000 ዝብሉ ኣይሰኣኑን እዚ ማለት ከምቲ ቅድም ክብል ክገልጾ ዝጸናሕኹ እቲ ትኽክለኛ ዋጋ እንተነጊሮምኻ ነቲ ንብረቶም ኣቃሊልካ ከይትሪኦ ስጋት ስለ ዘለዎም እዩ ናብቲ ዋና ርእሰ ጉዳይና ንምጻእ እሞ ወዲ ሰብ ንሓደ ንብረት ክሳብ ክንደዚ ዋግኡ እንተተጨኒቑስ ብዛዕባ ክብሩ ክሳብ ክንደይ ከም ዝግደስ ዘርኢ እዩ ስለዚ ካብዞም ዝገለጽክዎም ኣብነታት ትመሃሮ ነገር እንተሃለወ ዋጋ ነፍስኻ ብዝወሰድካ ቁጽሪ ሰባት በቲ ንስኻ ዝተመንካዮ ዋጋ ከም ዝኸዱ ተገንዚብካ ዓርስኻ ክተኽብር ሓደራ ክብል ይፈቱ እቲ ካልኣይ መፍትሒ ድማ ብቐሊሉ ሰባት ኣይትእመን ዝብል እዩ መብዛሕትኡ ግዜ ለዋሃት ሰባት ካብ ዝጋገይዎም ነገራት ሓደ ብቐሊሉ ሰባት ዝኣምኑ ምዃኖም እዩ ባህርያት ደቂ ሰባት ንኽትፈልጥ ግዜ ወሲድካ ምጽንዕን ምዕዛብን የድሊ ኣብ ናይ መጀመርያ ምፍላጥ ሰባት እቲ ሕማቕ ባህሪኦም ሓዊኦም እቲ ጽቡቕ ዝመስል ግዜያዊ ባህሪኦም ሒዞም ስኖም እናሰሓቑ ክቐርቡኻ ይኽእሉ እዮም ሰባት ከምዚ ዓይነት ሜላ ዝጥቀሙ ኮነ ኢሎም እንትኾኑ እቲ ቀንዲ ዕላምኦም ድማ ንስኻ ኣቐዲምካ ነቲ ሕማቕ ባህሪኦም እንተተረዲእኻ ልብኻ ከም ዘይትህቦምን ከም ዘይተኣምኖምን ስለ ዝፈልጡ ለዋሃት መሲሎም ንኸታሉልኻ እዩ ነዚ ሓሳብ ብዝግባእ ክገልጽ ዝኽእል ኣበሃህላ ኣሎ እዩ ንሱ እውን ሰባት ካብ ዝዛረብዎ ዝሰርሕዎ ተዓዘቦም ዝብል እዩ እቲ ሳልሳይን ናይ መወዳእታን መፍትሕን ድማ ዶብ ምግባር እዩ እዚ ካብ ኩሎም ዝበለጸ መፍትሒ እዩ ሰባት ሓሳባቶምን ድልየታቶምን ሙሉእ ብምሉእ ኣብ ልዕሊኻ ክጽዕኑ ኣይትፍቀደሎም እዚ ክብል እንተለኹ ግን ናይ ሰባት ሓሳብ ኣይትቀበል ማለተይ ዘይኮነስ በመጠኑ ክትገብሮ ኣለካ ሰባት ዝተዛረብዎ ኩሉ ሰሚዕኻ ሱቕ ኣብ ክንዲ ምባል ብሰላማዊ መንገዲ ዝግብኦም መልሲ ሃቦም ሰባት ንዝረኸብዎ ዝኾነ ሰብ ጽንዓት ከይወሰዱ ከዋርድዎን ክንዕቕዎን ኣይኽእሉን እዚ ማለት እቲ ዘቃልልዎ ሰብ ኣቐዲሞም ኩነታቱን ድሕሪኡ ክመጾም ዝኽእል ግብረ መልስን ኣብ ግምት ብምእታው እዩ ካብቶም ዘገርሙ ባህርያት ደቂ ሰባት ሓደ ንዝንዕቕዎ ሰብ ኣቐዲሞም ዝፈልዩን ዝምዝኑን ምዃኖም እዩ ስለዚ ኣብ መወዳእታ ክብለካ ዝደሊ ነገር እንተሃለወ ለዋህነትካ እቲ ብኣምላኽ ዝፍቶ ካብ ወርቅን ኣልማዝን ዝኸበረ ክቡር ባህሪካ ስለ ዝኾነ ክትገድፎ የብልካን እቲ ቀንዲ መፍትሒ ክኸውን ዝኽእል ናይ ለዋህነትካ ባህሪ ምቕያር ዘይኮነስ ካብቶም ዋግኡ ዘይፈልጡን ኣተሓሳስቦኦም ኣዝዩ ዝወረደ ሰባት ከመይ ጌርካ ዓርስኻ ትከላኸል ዝብል እዩ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ናይ ድምፂ ሕልና ቻናል ንሎሚ ዝበልክዎ መደብ ነዚ ክትከታተልዎ ጽናሕኹም ይመስል ነይሩ ነዛ ቻናል ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ድማ ሰብስክራይብ ላይክ እና ሼር ብምግባር ኩሉ ግዜ ብዝለቆም ቁም ነገር ሓዘል ቪድዮታት ተማሂርኩም ህይወትኩም ንኽትልውጡ ተስፋ ገብር ክሳብ መወዳእታ ስለ ዝተኸታተልኩምኒ ድማ ኣዝየ መስግን ሰላም